حرين بارنا حجي دما بزعبا ميني تولبار اتبهال كنمهارينا إذا ميني تولبار زبلكم نبلا نابنت أبزخونة صحفت حجي زيا حانت دوكومنتالاتني أبزي زخونة صحفت هالو مالتي حجي نزل صحفت زي رأيو سلكت مسجور كو كليك جيرة دراجيز جورا زلخنا زا ماوس سلكت مسجور كو إذا تولبار زي عمت يازلات ريوا زلخم ميني تولبار تباهيلات تزوع مالتي حجزا تولبار زيا كابيا مزيان هدا إلنا نعملت لك زيا تمثل أبيالاتكم أبزي ترأينا لا مالتي كابزن كاب كالوتن تواهيدا زمتت تولبار مالتي حجزا تولبار زيا نمتعت حجزنا زخونا نقر سلكت مسكبرنا يو يا تمتت هدا أبا هوفر زي غيرنا يا زماو زابل علي ندهر زي غيرنا يو تنهيلا تطفيا تلقس يا بعلا مالتي أوكي عجل قيسالا مالتي حجي نهدا هنمت عدلينا خافت عدلنا يا صحفت أتسأليمنا شو تمثلنا مالتي أبزم ساعتنا حجي زتفل عليه نجارات أبزخ نسرحها تخلنا مالتي لك عكندي أبزل على خيرنا نجبرهم سي بزاميني طول بارتتك إمنا زتفل عليه نجارات كأخ نجبر نخلينا مالتي أبزم سمعت حجي نعملت أبز سايز كوس خلنا نهدا عليه لنا صحفت عسر تربعة ديس أنيحو ريو حجي عسر شو مونته يسران هرجيريا خمس خوني يسران كلتان تجيريا خمس خوني كمز نعمليه رينا لوعد حجز سايز موسخي مالتي زخون حبر خلوط أن هدا لي بز فونت كالر زبلالني أبز فونت كالر آتي خاني كغيرو يخلي مالتي نفس ما يوجيري له من كل جزء زخون تكست إن هدا بالعلي زخون عن فورمات كتكيرو إن هدا هونكم ولا بزاميني تولبار يخون بخالق كتسألوا موقت كل لكم أنا أجي سلكت جيريس لازلكم أبسط ليتي كبر خلي مالتي زي إنكريز مجبري سايز فونت يوسخلوا له كان أسوخ أي خير مالتي هجي زياتري وازلهم أزياء طقاميت نجريا مالتي ميني تولبار تبعي لخاني تتصوع أبزاتي خاني فونت نهداك غيرو دلي أبز فونت غيرو يخلي هجي بجز تزعفوا سلازلو نايجز فونت كلوني كخلالو مجمرتا بات نايجز فونت تتكيمي كلو توزخر مالتي هجي جز فانتو وازم زلون هدا غيريو كمزا عينت يرالو مالتي تتصفت جهامز ناغبركا بزاميني تولبار طراي تتقيمكا خاني استفلالي سرح كسرح تخلنا مالتي هجي زاميني تولبار حدا طما كمزي شورت كات نغريا مالتي ب اكندي ابز ريبن اتنا نتي نغرات نلواوط بزاتينا خاني زتوسنا سرحات نخنسرح تخلنا مالتي جزئاتهم نناتهم كنمهارهم ندينا بسفيحو جن أبزي بحاتيرا جواب ينا خنريهم جل عملت نذاكر بدأت حدار سلكت مسكوبركوا أبزاتي بولد جيري الله ايتاليك جيري الله أندرلاين كجبر الله سايز كا وسي خلال الله مالتي نجي خمس ناقبركو نبينا عند حرفون تخلوط الله لليخا أبزاتي دما نبينا فونت خا كلوط الله يخل مالتي جل عملت جز يبسن هرجيرلا كم استغيرات لها مالتي جامز ناغوركو أبستفل عليه كم كبر خلينا عملت نزيات رياض سليمة خاريو نزيات رياض سليمة دهر سلت جيرة تمت ستيل مالتي زاناي كستاي دهر يبزناي بولت علني بولت كبرو يخيله ونامبرينج دلي خانامبرينج تكبر تخليها نايبين حبر نداخل وطلو دليخا نايبين حبر يلوطلو كمز ناغبركو بزا ميني تولبار طراي تتقيما استفلالي سرح كسرح يخيل مالتي از تكست هايلايتينج كمز ناغبرنا كنسرح نخيل مالتي سلازي لو معلت خريكم زلوكو زيا ميني تولبار تبحال سلكت مسكبرنا يتمزق تمازن ريام زلنا باتن استماني كابزي ريبن زتوصاصو مخانهم كنفلط يدلنا كمون ابلعليا هوفرت نهرجيرنا يطرا يا ماوس تصنح امبر تا ماوس نهدا كابزا ريبن الينا يدما تا ميني تولبار كات طف مالتي ስለዚህ خنمص عند هدا دلينا نت سيلكت نتي كنسرحلو زدلنا ነገር سيلكت نغبرو بدحريو تمصلنا مالتي ስለዚህ እዚያ نريا زلنا ميني تولبار تبايلا تصوا هراي أقدم بيلنا بزعبا ميني تولبار نمار صنينا حجي دماني بزعبا كونتكست منو زبل كنمارينا مالتي حجي رأي أبزخونا بوتا نهدا أبزي إنا وورد دوكمنت رايت كليك نهدا غيركم زيات مصنا مالتي تا ميني تولبارن تا كونتكست منو مصنا مالتي
እጂ እዚኣ ታሕቲ ትሪእዋ ዘለኹም ሜኑ እዚኣ እታ ኮንቴክስት ሜኑ ተባሂላ ትፅዋዕ ማለት እዩ እጂ ብዚ ሰሌክት ጌርናዮ ኣለና ሰሌክት የገበርካ እውን ራይት ክሊክ እንድሕር ጌርካ ካልእ ኮንቴክስት ሜኑ ካ ይመፀካ ማለት እዩ ሕጂ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ቀይሕ መስመር ኣሎ ዚግዛግ ቀይሕ መስመር ኣብ ኩሉ ገይሩሉ ዘሎ ነገረ መንገድና ክንመሃሮ እሱ እንታይ እዩ ኢረር ከም ዘሎ እዩ ዝነገረና ዘሎ እዚ ከዓ እንታይ እዩ እዚ ማይክሮሶፍት ወርድ ዶክመንት ናይ ትግርኛ ስፔሊንግ ቼከር የብሉን ስለዘይብሉ ኩሉ ቃላት ናይ ትግርኛ ትሪእዎ ዘለኹም ኩሉ ከም ጌጋ እዩ ኣስሚሩሉ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ቀይሕ መስመር እንታይ እዩ ኢልኩም ምናልባት ከይትደናገሩ ናይ እንግሊዝኛ ቋንቋ ነይሩ ተዝኸውን ነይሩ እቲ ጌጋ ዘበለ ጥራይ መስመረሉ ነይሩ እቲ ቁኑዕ ዝኾነ ግን ኣይመስመረሉ ነይሩ እዚ ግን ናይ ትግርኛ ቃላት ስለ ዝኾነ ናይ ትግርኛ ስፔሊንግ ቼከር ከዓ ስለዘይብሉ ንኩሉ ብቀይሕ ዚግዛግ ኣስሚሩሉ ኣሎ ማለት እዩ ሕጂ እዚኣ ኤረር ስለ ዝኾነት ኣብታ ራይት ክሊክ እንድሕር ገይረ ትሪእዎ ኣለኹም ናይ ስፔሊንግ ቼከር ኮንቴክስት ሜኑ እያ መፅያትን ዘላ ማለት እዩ ሕጂ ግን ዝኾነ ክዕርዮ እውን ስለዘይክእል ኣብዚ ዝኾነ ሳጀሽን ኣይሂበኒ ዘሎ ኢግኖር ኦል እንድሕር ዳ ኢልያ ትሪኢ ኣለኹም እቲ ጌጋ ከም ዘይኮነ ፈሊጥዎ ኣሎ ማለት እዩ ንሕጂ ግን ዘምፃና እንታይ እዩ ብዛዕባ ኮንቴክስት ሜኑ እዩ ንኣብነት እዚኣ ኣፀሊመ ኣብ ልዕሊያ ራይት ክሊክ እንድሕር ዳ ገይረ ትሪእዎ ኣለኹም እታ ሚኒ ቱልባርን እታ ኮንቴክስት ሜኑን መፅአና ኣለዋ ሕጂ ብዛ ኮንቴክስት ሜኑ ከዓ ንልክዕ ከምዛ ሚኒ ቱልባር ዝተፈላለዩ ቱልስ ኣለውና ወይ ድማ ዝተፈላለዩ ሜኑ ኣለውና እዞም ሜኑ እዚኣቶም ካበዮም ዝተወፃፁ እዮም እንድሕር ዳ ኢልና ካብዚ ቱልባር እዚ ካብ ዝተፈላለዩ ቦታ ዝተወፃፁ እዮም ንኣብነት ካት ኮፒ ፔስት ዝብላ ኣብዚ ሆም ትሪእዎን ዘለኹም እዮም ማለት እዩ ካት ኣላትና ኣብዚ ኮፒ ኣላትና ፔስት ኣላትና ኣብዚ እተን ሰለስተ ኦፕሽን ናይ ፔስት ከዓ ኣብዛ ታሕቲ እንድሕር ፀዋኢትኩም ክመፃኹም እየን እዚአን ማለት እዩ ነናተን ስራሕ ኣለዎን እዚ ፎንት ዝብል ዘሎ መፂና ኣሎ እዚ ፎንት ዝብል ዘሎ እዚኣ እዛ ፎንት ትብል እዚኣ ግሩፕ ኣላትና ኣብዚ ትሪእዋ ዘለኹም ኣብዚ መስመር ኣላ ኣብዚ መስመር ኣላ ብሓደ ግሩፕ ኮይነን ዘለዋ እዚአን ምስ ፎንት ዝተኣሳሰራ ወይ ድማ ምስ ፅሕፈት ዝተኣሳሰራ ስለ ዝኾና ኣብ ትሕቲ ፎንት ኣትየን ኣለዋ ሕጂ ኣብዚኣ ዳያሎግ ቦክስ እንድሕር ኣቲናን ኣብዚኣ ፎንት እንድሕር ኣቲናን ተመሳሳሊ ፔጅ ወይ ድማ ዳያሎግ ቦክስ ንረክብ ካልእ ኣብዚ ፓራግራፍ ዝብል ኣለና እዚ ፓራግራፍ ንኣብነት እንድሕር ዳ ሪእናዮ ኣብዚ እዚ ማለት እዩ እዚ ፓራግራፍ እዚ ኣብዚኣ እንድሕር ዳ ፀቂጥና ኣብዛ ዳያሎግ ቦክስ ምዚኣን ተመሳሳሊ ስራሕ ይሰርሓ ማለት እዩ ካልእ ዝተፈላለዩ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ስማርት ሉክኣፕ ሲኖኒም ትራንስሌት ሃይፐርሊንክ ኒው ኮመንት ዝብል ዘሎ ኩሉ ኣብዚታት ቱልባር ተሓቢኡ ዘሎ እዩ ማለት እዩ ሕጂ እዚ ከም ሾርት ካት ዓይነት እዩ ዘገልግለና ማለት እዩ ክንዲ በዚ ኮይና ንሰርሕ በዚ ኮይና ንሰርሕ ንኽእል ኢና ንኣብነት ነዛ ፅሕፍቲ ፀሊምያ ዘለኹ ኣነ ካት እንድሕር ኢልያ ትሪእዎ ኣለኹም ካት ኢላ ጠፊኣ ኣላ ሕጂ ንኣብነት ኣብዚኣ ትሕቲ እዚኣ ሕዳ ኣምፅኦ ደልየ ኣብዚኣ ኢንተር ገይረ ኢንተር ሃሪመ ኣለኹ እዚኣ ናብዚ መፅያት ለያ ኣላ እዚኣታ ከርሰር ኢልና ንፅዋዕ ኢና ኣብታ ከርሰር ራይት ክሊክ ገይረ ድሕዳ ኣብዚኣ ፔስት መሪፀ ትሪእዎ ኣለኹም ታካት ዝበልክዋ እንታይ ገይረ ኣለኹ ካብዚ ካልኣይ ደረጃ ዝነበረት ናብዚ ምፅእ ኣለኹ ማለት እዩ ሕጂ ሎኬሽን ቀይረላ ኣለኹ ማለት እዩ ሕጂ ከምዚ ጌርና ክንሰርሕ ንኽእል ኢና እንተዘይኮይኑ ከዓ ርእዩ በዚ ኣፀሊም ከዓ ነዚኣ ኣክንዲ ብኮንቴክስት ሜኑ ካት ገይረ ዝመልሳ እንታይ ክገብር እየ በዚኣ ከይደ ከዓ ካት እንድሕር ዳ ኢልያ ተመሳሳሊ ኣብዚኣ ከይደ ከዓ ሽዑ ድሕር ዳ ፔስት ኢለያ ትሪእዎ ኣለኹም ኣምፅያትለያ ኣላ ማለት እዩ ሕጂ ብኮንቴክስት ሜኑ ጌርካ ክሰርሕ ትኽእል ኢኻ ከምዚ እናገበርካ እናፀለምካ ማለት እዩ ነቲ ትደልዮ ዘለካ ዝተፀልሞ መጀመርታ ሰሌክት ትገብሮ ኣብ ልዕሊኡ ራይት ክሊክ ትገብር ብድሕሪኡ ኣብዚ ካት ኮፒ ተወሰነ ኦፕሽንስ ኣለና ማለት እዩ ክሰርሕ ትኽእል ኢኻ እዚ ኮይኑ ድማ በዚ ሪበን ኣትኻ ከዓ ክሰርሕ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ናይ ሕጂ ትምህርትና ግን እንታይ እዩ እዚኣ እታ ኮንቴክስት ሜኑ ትበሃል ምዃና ክንፈልጣ ክንክእል ኣለና እዚኣ ድማኒ እታ ሚኒ ቱልባር ትበሃል ምዃና ከዓ ክንፈልጣ ክንክእል ኣለና ማለት እዩ